السلام عليڪم ناظرين سنڌ جا خبرن جو سلسلو جاري آهي توهان سان عادل پور مان خبر شيئر ڪندا هلون عادل سمورا ملڪ جي عادل پور جي امام بارگاهه حضرت امام جعفر صادق عليه السلام کان ماتمي جلوس استاد فقير محمد شيخ رحمت الله حيدري شفقت حسين شاهه جي سربراهي ۾ برآمد ٿيو، جنهن ۾ سوين عزادار مؤمن شرڪت ڪئي. جلوس دوران مؤمن سينا زني، زنجير زني ۽ شرن تي ماتم ڪيو، جنهن سبب 50 کان مٿي مؤمن زخمي ٿيا ۽ ٻه مؤمن وقار ڪلهوڙو، سجاد ڪلهوڙو پڻ شديد زخمي ٿي پيا، جنهن کي emergency ۾ P P H I centre منتقل ڪيو ويو. جلوس دماجي چوڪ تي پهتو، جتي ڪجهه نوجوان نوحا خوانن ۾ واجد شاهه، رياض الشيخ ۽ ٻين نوحا پڙهي شهيد ڪربلا جي ياد کي ڀيٽا پيش ڪئي، جڏهن ته موقعي تي مقرر علامه مولانا صادق حسين نجفي پنهنجي خطاب دوران فرمائيندي چيو ته حضرت امام حسين عليه السلام حق خاطر پنهنجي جان ۽ اهل وعيال جي قربان ڏني. خطاب بعد جلوس شاهي بازار گذرندي مان عيسي شاهه جي وڏي علم جي پڙ تي پهچي اهتمام پذير ڪيو. وڌيڪ خبرون ڏسڻ لاء وزٽ ڪندا اسان جي web site www.sindhajraknews.com.